ارتش ملی در سالهای استقلالیت دولتی تحت رهبری سرفرمانده عالی قواهای مسلح جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان راه پرافتخاری را طی نموده از لحاظ مهارت نظامی و اقتدار مدافعی به کامیابی‌های زیاد نائل گردیده است. در این سالها با دستگیری‌های حکومت جمهوری تاجیکستان در گارنیزون خطلان ده‌ها بناهای مأموری، قسم‌های حربی، خوابگاه‌های عسکران و افسران، صنفخانه‌های تعلیمی، خانه دیداربینی والیدان، کمیساریات‌های حربی و دیگر انشاءات ضروری نظامی با صفت بلند و با معیارهای حربی و طلبات حاضرزمان نظامی مطابق ساخته مورد استفاده قرار داده شدند. حکومت مملکت بهر فراهم آوردن شرایط سازگار برای سربازان و افسران پیوسته تدبیرهای مشخص می‌اندیشند. با نظرداشت تأمین شرایط مساعد در جزء تام‌های قواهای مسلح کشور سال از سال صف جوانان وطندوست به خدمت حربی می‌افزاید. در زمینه تطبیق فرمان سرفرمانده عالی قواهای مسلح جمهوری تاجیکستان گنرال ارتش محترم امامعلی رحمان برای به احتیاط رخصت کردن خدمتچیان حربی که مهلت مقرر گردیده خدمت حربی را ادا نموده‌اند و دعوت نوبتی شهروندان سالهای تولد 1998 2007 به خدمت حربی در شهر و ناحیه‌های ولایت خطلان چهاربینی روز دعوت شونده برگزار گردید که در آن جوانان با روحیه بلند خودشناسی ملی و تندرستی برای ادای خدمت مادر وطن رهسپار شدند. در ناحیه وخش ولایت خطلان به مناسبت گسیل جوانان سن دعوتی به خدمت حربی با اشتراک مسئولین مقامات اجرایی حکومت دولتی، فعالان، دعوت شونده ها، پدر و مادران و دوستان آنها چهاربینی با شکوه روز دعوت شونده دایر گردید. جوانان با آرون ناموس و وطندوست ناحیه وخش بهر حفظ مرز و بوم کشور صداقت به وطن و آمادگی خود را برای شامل گشتن به صف قواهای مسلح جمهوری تاجیکستان نشان داده در روز یکم نقشه دعوت جوانان در ناحیه 109% اجرا گردید. خود را خوشبخت‌ترین شخص می‌سوبم چون که امروز فرزند من با ننگ و آر ناموس جوانمردی خش کمر همت بسته و خدمت وطن مادر می رود تا که مادران ما آسوده باشیم. به همه مادران تاکید به عمل می‌آورم که فرزندان خود را به خدمت وطن مادر روانه سازند چون که درس مردانگی را در خدمت وطن مادر می آموزند. تصمیم گرفتند که بعد ختم دانشگاه شهر باختر به صف قواهای مسلح جمهوری تاجیکستان رفته خدمت نمایم. قرض شهروندی خویش را در نزد مادر وطن اجرا نموده به سر بلند و پیش پدر و مادر برگردم. ذکر گردید که نتیجه زحمت و تلاش های پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای معظم ملت محترم امامعلی رحمان است که سال از سال شرایط خدمت در قواهای مسلح بهتر گردیده افسران و سربازان در جزء و تام‌های کشور خدمت حربی را سربلندانه انجام داده به نزد پدر و مادر برمیگردند که این مایه افتخار و سرفرازی هر یک والدین میباشد. مورد ذکر است که ساکنان وطندوست ناحیه وخش با شکرگزاری از تنجی و آسودگی در کشور امسال هم جهت اجرای سریوقتی نقشه دعوت به خدمت حربی تشبث وطندوستانه نشان دادند. نتیجه فعالیت سودمند ساحه‌های مربوطه ناحیه در همکاری با اهالی است که امسال در روز اول نقشه دعوت تیرماهی جوانان به صف ارتش ملی پورا اجرا گردید. بعد از ختم لیسه کسبی تکنیکی ناحیه وخش با خواهش خودم به خدمت وطن مادر میروم. از عائله ما دو برادرم قرض شهروندی خویش را اجرا کرده است و سومینش باشد عین حال در خدمت وطن مادر می باشد و من هم به مانند برادرانم این مقطع مردانگی را گذشتن میخواهم و به همسالان خود گفتنیم خدمت شرف است، پس بیایید سر بلندانه به خدمت وطن مادر رفته مرز و بوم وطنمان را حمایت نماییم. امروز با همسالان خود ما جوانان تصمیم گرفتیم که قرض شهروندی خود را در نزد دولت خود صادقانه ادا نماییم و پس از ختم خدمت حربی به نزد پدر و مادر خود برگردیم و با دیگر جوانان کشور گفتنی هستیم که این وطن را تنها ما جوانان کشور می توانیم حمایت نماییم و باید ما جوانان صادقانه بهر ملت و دولت خود خدمت نماییم. رهبریت مقامات اجرایی حکومت دولتی ناحیه وخش از آمادگی و تندرستانه دعوت شوندگان جهت خدمت حربی در صف قواهای مسلح وطنمان اظهار منتداری نموده سهم پدر و مادران، رئیسان محله ها، جماعت های شهرک و دهات، مؤسسه های تعلیمی و دیگر مسئولان مربوطه را در تربیت جوانان در روحیه وطندوستی و حس مسئولیت شناسی آنها در حفظ مرز و بوم کشور مهم ارزیابی نموده
таъкид дошт ки маҳз дар ин замина дар рӯзи нахустини маъракаи муҳими сиёсӣ даъвати тирамоҳии ҷавонон ба хизмати ҳарбӣ аз ҳисоби ҷавонони бонангу номуси ҷамоатҳои деҳоти ноҳия нақшаи даъват пурра иҷро гардид. фарзанди худ Нуралиев Шоҳрухро ки мисли ду бародараш ихтиёран ба артиши қувваҳои мусаллаҳаи ҷумҳурии Тоҷикистон шомил шудааст, онро гусел карда истодам. Аз кули ҷавонони ноҳияи вахш даъват ба он мекунам ки онҳо ба артиши қувваҳои мусаллаҳаи ҷумҳурии Тоҷикистон шомил шуда барои ҳифз намудани баъзи буми ватанамон ҳамеша тайёр бошанд. дар идомаи чорабинӣ ҳамчунин дигар иштирокдорон аз ҷумла даъватшавандаҳо ва волидайни онҳо дар мавзӯи хизмат ба ватан модар андешаронӣ намуда ҷавононро ба ватандӯстӣ хештаншиносӣ ва садоқатмандӣ ба давлату миллат ҳидоят намуданд. бо мақсади ҳавасмандию рӯҳбаландии даъватшавандаҳо аз ҷониби масъулини мақомоти иҷроияи ҳокимияти давлатӣ ва ташкилоти мададгори мудофиа курси ронандагӣ ташкил карда шуда буд ки онро ҷавонон хатм карда соҳиби шаҳодатномаи ронандагӣ гардиданд. ин иқдом таи солҳои охир ба ҳукми анъана даромада нафарони зиёде бо касбу ихтисоси гуногун шомили хизмати аскарӣ мегарданд. дар идомаи чорабинӣ тантанавии гусели даъватшавандагон ба хизмати ҳарбӣ чун анъанаи нек маросими нонгазони наваскарон доир гардид. хушбахттарин модар ҳастам, чунки ду фарзанди азизам Рамазон ва Маъруфҷонро тавонистам меҳру муҳаббати ватан модарро дар дилашон ҷой кунам. ҳар дуи фарзандам бо хоҳиши худашон ба хизмати ватан рафта вазифаи шаҳрвандии хешро иҷро намуда сарбаландона ба зодгоҳашон баргаштанд. хизмат ба ватан ин шарафу мардонагии ҳар як ҷавонмардро нишон медиҳад. дар идомаи чорабинӣ бо шукӯҳи рӯзи даъватшаванда аз ҷониби мақомоти иҷроияи ҳокимияти давлатии ноҳияи вахш барои ҷавонони қавиирода ва ба ору номус дастархони идона ороста шуд. тановули ғизо, суҳбатҳои самимии ҷавонони ватандӯст бо чеҳраҳои гарму пур аз меҳр нишона аз суботи комил ва ваҳдати ҷовидонаи Тоҷикистони маҳбуб мебошад. баъд аз хатми лисеи касби техникии ноҳия бо хоҳиши худам ба хизмати ватан модар аҳшпор гардидам. аз рӯзи хурдсолиам орзу доштам ки сарбоз шавам. имрӯз он орзуи ман ҷомаи амал пӯшид. дар фарҷоми чорабинӣ ва гусели даъватшавандагон ба хизмати модарватан ҳунармандони бахши фарҳанги ноҳияи вахш барномаи мукаммали консерте ки аз суруду таронаҳои ватандӯстона пойдории сулҳу субот ва истиқлолияти комили ватан иборат буд пешниҳоди наваскарону иштирокчиён гардонида шуд. ҳамин тавр сокинони шарафманду ободгари ноҳияи вахш бо нишони ифтихору сарфарозӣ ва бо шодию фараҳ фарзандони худро ба хизмати ҳарбӣ гусел намуданд. худойдоди раҷаб, албинаи абдусаттор, далери шариф, абдурозиқи раҳмон, зуҳурдини маҳмуд барои барномаи ахбор.